سنگت، میں محمد سجاد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایس سندیلا ولاگ۔ امید کرینا کہ تساں سارے خیر خیریت نال ہوسو، میں وی ٹھیک ہاں اللہ تے فضل تے کرم دے نال۔ ویور، اڄ کمال موسم بݨا پئے، انجوائے دا مزہ آندا پئے۔ اے نال میرے دوست کھڑے ہن، ݙیہدے پئے ہو۔ اے سئیں ملک، اے سئیں میرا دوست ملک محسن ٻدھ صاحب۔ اے نال دوست کھڑے تھیا سئیں مشہور و معروف ہستی سجاد منگونے۔ اے نال اے سئیں ساݙا بھرا امجد خان۔ بلوچ۔ خان دا مطلب بلوچ ہے سئیں۔ خان، کوئی پٹھان ہی اپݨے آپ کوں خان سمجھے بھائی۔ او یار، او کنڈیشن ہی ݙسیندی ہے بندے دی، جیڑھا پشتونی بھرا ہوندے۔ اڄ سئیں تہاݙے نال محبتاں ونڈینے ہیں، سب کوں سپورٹ کیتی کرو۔ اڄ تہاݙے نال کمال ہی ساݙی اچھی ویڈیو بݨݨ والی ہے۔ سب توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ سکے۔ ویور، اڄ تہاکوں ݙکھینے مزے دی ویڈیو۔ ویور ݙیہدے پئے ہو، اے مرو مار ہوئی وے ݙاچی کوں۔ ویور ݙیہدے پئے ہو، اے انجوائے کریندے پئے سن دوست۔ آئے ودے ہیں اتھاں پارک اچ۔ جی؟ کیوں؟ اڄاں قربانی نہیں آئی، پہلے انہاں پچھ کپ گھدے۔ جیویں کہ تساں ویور ݙیہدے پئے وے، ݙیکھو ڳائیں دے کہیں تھݨ کپ گھدے۔ اے ویور وݙیاں ورائٹی والیاں ڈیری دیاں ڳائیں پئن، انہاں دی چوائی تھی ڳئی ہے۔ تے لیٹیاں پئیاں۔ لیٹیاں پئیاں۔ اے ݙیہدے پئے ہو ٹماٹر لڳے کھڑن۔ ٹماٹر حالی ہن کچے نا دادا؟ نہیں، پکے کھڑن تھا یار، پکے کھڑن تلے۔ اے پکے ٹماٹر کھڑن۔ خوبصورت، کیا بات ہے، دیکھو نیچے سے کٹا ہوا ہے۔ ہاں، یہ ختم ہے، خراب ہے یار۔ کھاؤ۔ اے ݙیکھو ویور، اے سامݨے کالونی ہے سئیں۔ کالونی دے وچ سئیں سیکورٹی کھڑی ہے سئیں گݙی، اے آہدن سئیں انہاں کول پچھدے ہیں جُل کے کیا آہدن، انہاں کول پچھے سے پہلے جیویں آہدن یار، اے جیڑھا بندہ انجوائے واسطے آندے نا، اوکوں سیکورٹی گھمینے ہیں۔ اے ویور سامݨے ݙیکھو، اے گھوڑے اتے پئن تھے۔ اے گھوڑے ہن یا کئی ٻئی ہے؟ اے سر شیر ہن۔ دھیان نال ݙیکھو۔ اے شیر ہن؟ جی سر۔ چیتا، چیتا۔ اے ویور چیتا ہے، ݙیہدے پئے ہو۔ او سامݨے زیبرا کھڑے۔ تے اے مین گیٹ ہے جیڑھا اساں اڳاں ڈن تھیسوں تے او پراں ویسوں سامݨے تہاکوں ݙکھینے وائیں کہ اتھاں۔ وہ جدھر سامنے آدمی ٹھہرے ہوئے ہیں، دیکھو غور سے۔ ادھر جانا ہے، ادھر جانا ہے۔ یہ سامنے ہم کو، آپ کو دکھاتے ہیں گاڑی۔ یہ جو آتے ہیں نا، وہ پلاٹ لینے والے کسٹمر، ان کو یہ کرواتے ہیں وزٹ۔ گھماتے ہیں۔ جی، جی، گھماتے ہیں، انہیں چیک کرواتے ہیں کہ یہ پلاٹ اتنے کا ہے، یہ اتنے کا ہے، یہ ان کا پراپرٹی ڈیلر والا دفتر ہے۔ ٹھیک ہے۔ ادھر پراپرٹی ڈیلر بیٹھتے ہیں، کسٹمر وغیرہ آتے ہیں ملتان سے، مظفر گڑھ سے، لاہور سے، مختلف جگہوں سے آتے ہیں ادھر۔ ٹھیک ہے۔ پلاٹ لینے کے لیے۔ اب اس کالونی کا ریٹ ہو گیا ہے 4,55,000۔ مرلے کا؟ جی، مرلے کا، 6 سال کے ٹائم پہ۔ ابھی مہینے کی آپ اگر قسط دے سکو تو مہینے کی دے سکتے ہیں۔ پہلے تو بھائی کم تھی اس کی پرائس۔ مگر دن بدن چڑھتی ہی جا رہی ہے، کیونکہ بہت ہی سیل ہو رہے ہیں مرلے۔ ہاں، یہ بھی۔ چلیں ویور، جا کے آگے ہم آپ کو دکھاتے ہیں، انجوائے کرواتے ہیں اور کالونی کی سیٹنگ چیک کرواتے ہیں آپ کو۔ بہت پیاری سی کالونی ہے، بہت ہی آج تو ویسے ہی خوبصورت دن ہے، بارش آ رہی ہے۔ ہاں۔ تے اساں انگریزاں دے ملک وچ پھس آئے سے، ادھر تے بیٹھے سے ایک بندہ، دیکھو داڑھی والا، ہتھ تیر وی پکڑی بیٹھے، اے جیڑھا بندہ ہوئے دور کول پرے کرے، پرتے، پرتے وی، پرتے بالا کرو۔ مار ݙیساں۔ مار ݙیساں۔ اے آخری گھوڑے تے پہنچ ہوئے بیٹھے سے، دیکھو باقی پارک دا انجوائے نہیں۔ اے ویور اتے سامݨے شیر ہن۔ اے ݙیکھو۔ سامݨے تساں ݙیکھ سڳدے ہو، وݙے وݙے مینار بݨائی کھڑے۔ اے ویور کالونی وے، ایگزیکٹو گولف سٹی، برائے مہربانی اپݨی شناخت کرائیں۔ چوک تہاکوں ݙکھینے۔ چوک ݙکھیندے پئے، اے گول چوک سر۔ اڳلا ٻیا ہے ٻیا چوک۔ اچھا۔ سامݨے ٻیا وی ہے ٻیا چوک سر۔ او وی تہاکوں ݙکھاوݨا چاہنے، پہلے تساں اے چوک ݙیکھو، کیویں خوبصورت چوک ہے، گݙیاں آندیاں ویندیاں پئیاں نے۔ ݙیکھو، بڑیاں ہی اتھاں ٹریفک دا رش ہے پیا۔ کسٹمر وغیرہ آندے پئن، پلاٹ گھنݨ واسطے ویندے پئن۔ چیک کریندے پئن۔ بڑی ایندی سیل ہے پئی اڄ کل۔ ٻہوں ہی تیزی نال وکدا پیا۔ کم ہی ٻہوں سپیڈ دا تیزی نال تھیندا پئے۔ جی، جی، ہاں۔ اے ویور، اے ݙیہدے پئے ہو، اے کیڑھی چیز واسطے ہے یار؟ اے بھائی جان، اتھاں ٻہوں وݙا نظام بݨنے والا ہے، ساکوں آپ کوں وی پتہ کائنی۔ کیڑھی چیز دا؟ اے سارے ݙیہدے پئے نے، ٻہوں وݙا نظام ہے۔ اے سر جی، اتھاں پاݨی کھجیاں دا کوئی سیٹ اپ ہوسی، کوئی سیٹ اپ۔ اے ویور، اے توڑو توڑ رقبہ جیویں ویندا پئے نا، کھجیاں دی لائن لڳی پئی، حالی اے رقبہ وچ بݨدا پئے۔ جی ہاں۔ کالونی پچھوں سیٹنگ تھیندی پئی ہے۔ جیویں تھل جاتی کھڑی ہے، تھل دے وچ۔ اے پچھلے سال کھجیاں راہیاں نے، ݙیکھو کھجیاں پھل چاتی کھڑیاں۔